كنت مخطي عدل الميلة وسارع يا نبيه لا تاخذك هوج الليال المظلمة بحلومها. الرجل ما هو يجهل أصحابه ولا يسمع فخيه، عيب عليه تلبسه بعض الوجيه وسومها، فبالعراء ما يلبسه رجال محسوب ونزيه، حذراك من بعض النفوس اللي تبث سمومها. ربعك إحزامك دون شك ودون ظن ودون ليه، اقدم على العليا وناطح قومها بسلومها. وإن كانوا المخطين لا تنقد ولا ترجع سفيهم، شدتك لكلخت لنياب وابدت لومها. وإن كانوا المخطين لا تنقد ولا ترجع سفيه، هم شدتك لكشرت لنياب وابدت لومها. تاقف بجنبك لاعتم الموقف عليك وتحتويه، وترقى على رؤوس النوايف هيبتك بعزومها. يا كم دمحنا زلت الخاجل لجل وقفات بيه، يوم المتارس تشتكي من زود ضرب خصومها. يا كم تغيفنا علشان الغبي يصبح بديه، نرضي طموحه والشدايد عارفه زيزومها. ما هو بعيب انك تماشي صاحبك ولا تجيه، العيب لهجت ركايبكم بغير حزومها. عشنا الحياة وعلمتنا كل درس نشتهيه، يلي تجاهلت البشر لا يجهلك مفهومها. هذا جوابي ما يبي له لا فهيم ولا فقيه، واضح كما شمس السماء ولا سوات نجومها. سلامتكم.